بسم الله الرحمٰن الرحيم سر سر راڳ داستان ٻيو جيڪي منجهه جهان سو تاريء تڳي تنهنجي لطف جي لطيف چئي تو وٽ ڪمي ڪان عدل ڇٽان آن ڪو ڦيرو ڪج فضل جو. ساري رات سبحان جاڳي جن ياد ڪيو، ان جي عبداللطيف چئي مٽيء لڌو مان، ڪوڙين ڪن سلام آگهي اچيو ان جي. ساري رات سجاڻ سودو ڪن صاحب سين، ڀري ٻانهپ ٻيڙيون هليا جوپ جوان، پاڻي پهلوان لحظي ۾ لنگهي ويا. ٻانهپ جو ٻيڙين ۾ وکر وڌائون، موتي معرفت جا سچا سوديائون، التائب من الذنب ڪمن لا ذنب له ايء کٽ کٽيائون، انهن جيء آئون برڪت بار لنگهايان. سيوا ڪر سمنڊ جي جت جر وهي ٿو جال، سئين وهن سير ۾ ماڻڪ موتي لال، جي ماسو جڙيئي مال ته پوڄارا پر ٿئين. سي پوڄارا پر ٿيا سمنڊ سيويو جن، آندائون عميق مان جوتي جواهرن، لڌائون لطيف چئي لالون مان لهرن، ڪانهي قيمت تن ملهه مهانگو ان جو. سيويو جن سبحان، وير نه وڙهي تن سين. ڏيئي توڪل تڪيو، آر لنگهيا آسان. توبهه جيء تحصيل سين، تري ويا طوفان. ڪامل ڪشتي بان، وچ ۾ گڏين واهرو. سمنڊ جي سيوين، ماڻڪ تني ميڙيا. چلڙ جي چوسين، تن سانگوٽا ۽ ستيون. ڪر سمنڊ سيوا هاڻ، ماڻڪ موتي تي لهين. مٿي چلڙ چورين، ويهين جم وڏاڻ، ڏيئي ڏيڏريون ڏاڻ، ڪڏهين سڪي ويندئي سيگهه ۾. ويهه سي وساري، چڍا جي چلڙ جا، ڪر ساڃاء سمنڊ سين، جو لک لهريون ڏي. سمنڊ ڪين سڪن، ڪوڙين جي ڪائو ٿئي، پاڻيء سين پيک ڪيو، تيلان وڻجارن، لالون سي لهن، جني سيويو سمنڊ کي. جني سودي سچ سين وکر وهايو. بخرو لحم البشريٰ جو انهين لاء آيو، تن کي لالڻ لنگهايو، ساندارو سمنڊ جو. ايء گت غواصن سمنڊ سوجهيائون. پيهي منجهه پاتار ۾ ماڻڪ ميڙيائون، آڻي ڏنائون هيرو لال هٿن سين. آڇاڙا عميق جا گڏيا غواصن. جهريون جهاڳي آيا ڪارونڀار ڪنن، سمنڊ سوجهي جن آڻي املهه اوليا. ويا جي عميق ڏي منهن ڪائو ڏيئي. تن سپون سوجهي ڪڍيون، پاتاران پيهي، پسندا سيئي، املهه اکڙين سين. آڏو چڪڻ چاڙهه، منهنجي موج نه سهي مڪڙي. ميڙي مٺاين جو بيحد چاڙهيم بار، چوڻ چارو ناهي ڪو، بديون بيشمار، ڪپر ڪارونڀار، اڪاريين احسان سين. هڪ تراڙي گناهه سڀيئي سنواريا، پاڻيء پاري ناهي ڪا، نڪا ويساند واء، کاڌي لرز لطيف چئي، سبب ان جي ساهه، ڪو فضل ڪر فتاح، ٻي تراڙي ٻاجهه جو. ويرم لاهي ويهه، مٿي آر اوڙاهه جي، پسي پاڙي واريون، ڪج انديشو ايء، ويندو نه ڏسين ڏيهه، پتڻ هن پار مڻي. اٺئي پهر اوڙاهه تي منجهه گهريء گهاري، وس نه ويچاري ته ڪيئن ماڳ ڊڪندي مڪڙي. هيڪي ٻانهي چت ۾، ٻي صاحب سنواري، دنگي ان درياء ۾ هلائي هاڪاري، ترازون تاري ستڙ سڀيئي ڪري. هيڪي ٻانهي چت ۾، ٻي سنواري صاحب، ڪڍي اونهي ڪن مان، اهو آگي جو عجب، اهو سائينء جو سبب، جيئن ٻڏا ڪڍي ٻار مان. هيڪي ٻانهي چت ۾، ٻي الله ڪري، پاڻهي وجهي ڪن ۾، پاڻهي ڪنڌيء ني، ستڙ سي ڍوئي، جي تڙ توائي مڪڙا. هيڪي ٻانهي چت ۾، ٻي جا ڪري الله، پاڻهي وجهي ڪن ۾، پاڻهي اڪاري اوڙاهه، تنهن واحد کي واهه، جو ستڙ سڀيئي ڪري. هيڪي ٻانهي چت ۾، ٻي ڪري جوڙ جبار. پاڻهي وجهي ڪن ۾، پاڻهي اڪاري آڌار. جهاز جو جوهريء جو، تنهن کي ڀؤ م ڏي ڀتار. جيڏانهن محمد جيڏانهن منهن مديني جو، سڄي محمد موچار. ننڍا وڏا مڪڙا، سڀ پسندا پار. سٻاجهو ستار، ستر سڀيئي ڪري. وائي. ڪنڌي ساريان ڪان، يا امن امان. اي الاهي يا الاهي، ٻاجهه ٻيلاٽي ڀانيان. ڳڻڻ ڳاڻيٽو ناهي ڪو، اپر ٿيا عصيان. خبر ناهي خبر جي، نسورا نسيان. والي رسج وهلو، ارڳ ٿيا انسان. سڻ سٻاجها سپرين، نهرو نگهبان. مديون پسي منهنجون، شرمايا شيطان. هن منهنجي حال تي، هئي هئي ڪن حيوان. سائين سکاڻي آهين، سامهون ڏين سبحان. ترهو ڇنو تار ۾، رسج تون رحمان. ٻيلي جو ٻڏن جو، مون تي موٽي مان. ويٺو پني پنڻو، ڪر ڀيرو مٿي ڀان. خالق تان خوب ڪيا، گولن جا گذران. آئون پڻ انڌو ان ۾، ويٺو پنان پان. سوالي سمگيا، داتا ڏيئي دان. ولا سڀ وهيان ڪيا، تنهنجي جود جوان. متان مون کي ڇڏيين، ٻيلي سندا ٻان. وير وسيلو آهين، داڙو ۾ ديوان. لاء ڏوهارين ڏيهه کي، خيمون اڏيو خان. اتي عبداللطيف چئي، سڻج ڪا سلطان. وائي ٻي. مون ۾ تون موجود، آئون اسونهين آهيان. ماڻهن جي موٽڻ جو، سائينء هٿ سجود. سي ئي رسيا بود کي، جيلان ٿيا نابود. اکڙيون اکڙين کي، سڪيو ڪن سجود. ان در سي ئي اگهيا، جن وڃايو وجود. والله اعلم.